شما یک کارے کنے، ہاں۔ مر اوت گوں واجہ وزیر اوت کٹتگم کم بازار دیرے اوت دانگے۔ ارے بچا۔ مشو کے جا گوں دپے دپا۔ پروانی، پروانی۔ چلتے ہیں، چلتے ہیں، چلتے ہیں۔ اے تو کم ما، کم۔ اے وزیر باز قرضی بلے۔ تو واجہ چوکا، اے مشوک جندانی منا دے۔ ہاں۔ منا دے۔ تو جے گران ہے، مشو گران ہے، انو پدا 20 کلدار پیسے پوڑی 10 کلدار بیتا، کم ہو بزی۔ یک دپے بدی، یک دپے بدی، مسئلہ بھی لیکن کو مہنگائی ہے۔ یک دپے بدی۔ مشوکانی چو ملک کے، وہ پٹھانانی کاروبار ہے۔ مشوکا وجہ بلیک گو منو یکے مسئلہ من کے بلیک گو کہ پرچہ مشوک کے ما دفاع بلے، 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 بلے۔ مہنگائی؟ مہنگائی مشوک 20 کلدار اش کتا۔ ایشا بلے۔ اے مسئلہ دے ما روتے۔ اے وزیر لگ چون لکھنتے وجہ؟ ہاں۔ نسوار۔ نسوار۔ نسوار، سبزی نسوار۔ جاگے 20 کلدار اتکا۔ 20 کلدار اتکا، پدا اشکے تیلیاں۔ تیلیاں۔ مانی نہ کنا، تو شکے مان کنا۔ دو دپا کنے۔